بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الحمد لله، ثم الحمد لله، الحمد لله حمدا كثيرا طيبا مباركا فيه كما يحب ربنا ويرضى. ربين كينا سبحانه وتعالى بقى سيقمتشيسي أورومو، بقى ربين كينا سبحانه وتعالى كانان اللي نجيه فضل ربيتين، نعمة ربيتين، تفسير قرآن عجائبات نوبه. ربين كينا سبحانه وتعالى كنوا أمس إردي نعمة إسانوتي الأنجلاسي عجائبك جدا. كتابني يكون أصلين إسا عربي فادا، طبعا كتابك كان جتشو أفان عربي فاتين كتبه علماء غردان واي تفسير الرتي صدركا قد ربي إسانين جيس إسانين كتبه ويتا اسم برا إنه فأكتاتي نبيتان كيستو نمني سعودي كيس جراتني في واي علمي أجرتي تفسيرا ورقوا بقبدا. كنافو المختصر في التفسير جاء كتابني أفان عربي فاتين قروا كنوا. أما الحمد لله ربين كينا سبحانه وتعالى إبسا قبافما قرآنك بجمع كان جدو ربين كينا سبحانه وتعالى نوهيري. طبعا كإشراف الرتي ودن علماء غردادة كأنك دكتور جيلان كذرفا جتشو أجرتي ربين كينا سبحانه وتعالى نبدأسي وانت أدى إسا وان باقي كنين كيسا كقرأي قرأمي قوفة مومتي هذا فيتي قرأتون قوفت قرآن يكسم. أمس علماء غردا واي تفسير الرت ربين صدركا قدان إسان جيتو قب إس كتابا كان أمس إرد الدي أمي أجرتي لقودة كاسة واي لقودة واي أفاني رت أكسر ريف مقول أميجر. أمس لقوني يوكا أمو أفان إني تنكتب مي أفان لافا نمهن داقلو عالمها تأو إيه طالب علمي هاتو نما أجرتي واي علمي الرافقوت إيه نما أما ولي برتاجر هاتو نما أمو أكنوا من قرآن هيك إسا بيكو بربادو دبسو كي ستو إسا سر التكنا ما قالوا يجو أكاتان إن التكتبامي. طبعا أفا عربي فان إرد الدي بي إيه مطعم فميجر. سبحان الله باي وان باي إتو أدى إسا ودا كي ستو كي إسا لالا حالة كناني تفسيري يو فيتي قرآن قرأت قرآن اللي قرأوا يو برباد قرآن قبض جيتشو أكاتم قرآن كاومين كاومين كأكا أغرتي قد فمي أسونتين أكما قرآن أغرتي عربي فانجرو كأغرتي نمني مرتو مناقب كما أكاسي إسمر إني أكاسو متجرى كنو أكاسو متجرى تفسيري بتامير غان كاومين إبسان دبلمان أغرتي هنجر إر اللي جرى جيتشو عجائب. أمس ورقان إني تنقبامي ورقا إر أغرتي غاري كانت إكيسا يجيتشو. سبحان الله إر غاري كانت إر يجيتشو بإذن الله عز وجل. أمس كتاب نكون وان بايتو أدى إسا قول تفسير قوتو كتابة كيست مجلدة تكون إسني قبائي. أمس ويتدبفتو ويتأغرتي كتابة كان دبفتو طمانينا باي قد أرغتا أكاتا إني تقبا إرى لافتو تسيقال لقون إساسين دبو. أمس ربين كان سبحانه وتعالى فضلي نتاسيسي كان أجائب قد إرى أجائب قد كتاب نكون كعربي فاتي جريجر كوني أمو عربي فا أفهم براتتي جيرمو يوكا أمو فسرمو إراتتي أورمي فان جلقبة تكفى كتابني كوني إسا جلقبة إسا درات جيتشو أفهم كاوانيتي أو أفهم هند إساتو درسي جيتشو. الحمد لله ربين كينا ركينا كينا كيسا كينا نو أرجي رحمته نقول إجرا جيتشو. الحمد لله رب العالمين. يا ربي قال النسياغ وكنافو كتاب نكون من مرا كسينو هاتو كنافو إن شاء الله يا ربي يدي خمسة قلقلة خمسة مدوفو كان رمضان بولتيكو أشاني جيتشو قلقلة خمسة تراوية بودان بري جمعة جيتشو تراوية بودان. Qasrii yookaan ammoo qaa'aa ihtifaalaati yookaan ammoo sagantaan agartee haflaa itti adeemsifamu Al-Maqsuura kan jedhamu, warra magaalaa Riyaad keessa jirtaniif keessattuu makhraja 10 irra ka jiru jechuudha. Achitti qophaaya inni eebbi isaa, eebbi kitaaba kanaa. Inshaa Allah obboleewwan keenyaa fi obboleettiileen keenya ammoo kan bakka biraa jirtan, kan magaalaa Riyaadiin ala jirtan, akkaataa itti isinii ga'u Rabbi nuu mijjeessa inshaa Allah. Inshaa Allah yeroo gabaabaa keessatti kaluu keessatti akka isinii mijjaa'u inshaa Allah tartiiba obboleewwan keenya irratti dalagaa jiran. Xab'an kitaaba kana warri agartee markaza guddatu qopheesse. Markazni kun markaz tafsiir lidirasaat maal jedha, markaz tafsiir lidirasaat alqur'aaniyya kan akka Dr. Abdurrahmaan Macaad Shehri agartee irratti ishraafa ta'an jechuudha. Achi qophaa'e, ulamaa gurguddaadha. Inshaa Allah eenyuufa akka ta'an wayita kitaaba argattan keessa isaa dubbiftanii ilaaltanii, inshaa Allah ulamaa'ee agartee kenna ka biyya keenyaatis akkasumatti warri ishraafa irratti ta'e ulamaa'ee gurguddaa kan akka Dr. Jeelaan fa'a jechuudha. Kanaafuu Rabbi nu haa waffaqu. Kitaaba kana argachuuf daddafa daddafa daddafa. Guyyaa keessa sagantaan beellamni kenna inshaa Allah guyyaa Kamsaa galgala qasrii agartee Almaqsuuraatitti haa ta'u inshaa Allah. Rabbiin keenya subhaanahu wa ta'ala itti nu ga'u. Adanni jiru ammaaf waan agartee guddaan ta'in akka isin hin dabrine, isin jalaa yoo dhume akka nun dhaalanne. Akkaataan inni itti agartee qophaa'e ammoo, waraqaan inni itti qophaa'e fi akkaataan inni itti tajliida ta'e min afkham anwaa, irra bareedaa kan ta'een, haala bareedaan katabame illee qophaa'e illee, alli isaallee jechuudha. Keessi isaallee waraqaa ajaa'ibaatiin qophaa'e, baay'ee bareedaa jajjaba kan ta'een, garagalchuuf, dubbisuuf ijaaf kalaafaa ta'e.